چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ ریویو ءِ کیس ءَ ریمارکس دیان ءَ گوشتگ کہ ہر جاہ ءَ آئین ءِ ہلاف ورزی بیت گڑا سپریم کورٹ ایکشن زوریت۔ پنجاب ءِ گچین کاری 14 مئی ءَ کنائینگ ءِ فیصلہ ءِ ہلاف الیکشن کمیشن ءِ دوبر چاری ءِ درخواست ءِ سرا سماعت۔ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءِ چیر دستی ءَ سئے رکنی بینچ ءَ کتگ۔ سپریم کورٹ ءَ الیکشن کمیشن ءِ نظرثانی ءِ درخواست خارج کتگ، جبکہ اے نیام ءَ چیف جسٹس پاکستان عمر عطا بندیال ءَ ریمارکس داتگ کہ ہر جاہ ءَ آئین ءِ ہلاف ورزی بیت گڑا سپریم کورٹ ایکشن زوریت۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ الیکشن کمیشن ءِ وکیل ما اشکتگ، کمرہ آمید گس ءَ موجود انت، سرجمیں مردمانی منت وار آں۔ آئی ءَ جست چست کتگ کہ اٹارنی جنرل صاحبہ تو چیزے جست کن انت، الیکشن کمیشن ءِ نظرثانی ءِ درخواست منظور کنگ بیت انت، موجودہ جاورحال ءَ الیکشن کمیشن ءِ درخواست خارج کنگ بیت انت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ چیف جسٹس پاکستان ءَ وکیل الیکشن کمیشن ءَ را کڈنی داتگ کہ وتی حصہ انوں آمید گس ءِ دیم ءَ وانگی۔ آئی ءِ سرا الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ سیکشن 57 ءُ 58 ءِ ترامیم ءَ پد الیکشن ءِ تاریخ دیگ ءِ اختیار الیکشن کمیشن ئیگ انت۔